ڈیرہ اسماعیل خان رپورٹ، اکرام شاہ، یونین کونسل کوٹلہ سیدان، ویلج کونسل آڑا سے نو منتخب جنرل کونسلر ملک جمعہ خان چھجڑا نے اپنی کامیابی کو علاقہ عوام کی جیت قرار دیا ہے۔ ملک جمعہ خان کا کہنا ہے کہ ہمیشہ عوام کی خدمت کو اپنی زندگی کا مقصد بنایا ہے اور آئندہ بھی یہ سلسلہ جاری رکھیں گے۔ عوام کی محبت ہمیشہ یاد رہے گی۔ سٹی میئر کے لیے تحریک انصاف کے امیدوار عمر امین خان گنڈاپور کو بھاری اکثریت سے کامیابی دلائیں گے۔ علی امین خان گنڈاپور نے ڈی I Khan میں ریکارڈ ترقیاتی کام کیے ہیں۔ میں جمعہ خان جنرل کونسلر کیتے منتخب تھیا ڳیا وی سی آڑا دے وچ، تے میں اپݨے علاقے آلیاں دا بڑا شکر گزار ہاں جنہاں نے میرے کو کامیاب کیتے۔ اوندے وچ اسپیشل چاہ فقیر آلا، آڑا، چاہ نواں، وستی ڈھانڈلہ، انہاں ساراں دا میں مشکور ہاں کہ جنہاں نے میرے کو اتنا ووٹ ݙے کے کامیاب کیتے اور اپݨے وی سی کیتے جنرل منتخب کیتے۔ میں پی ٹی I دی پارٹی نال تعلق رکھدا ہاں اور پی ٹی I دی پارٹی انشاءاللہ مضبوط پارٹی ہے۔ تے اللہ الحمدللہ کہ اساں کوئی ووٹ ملے، پی ٹی I دی وجہ توں ملے۔ تے اساں اللہ دے حکم نال علی امین خان گنڈاپور صاحب دے بڑے مشکور ہیں جنہاں نے ساکوں تعاون کیتے اور ایں کامیابی دے پچھوں ساری پی ٹی I دا ہی ہتھ ہے۔ تے اللہ دے حکم نال ساری اے کمپین میئر کیتے وی کامیاب راہسی، میئر عمر امین کیتے۔ اللہ دے حکم نال اساں اے کمپین ایں موقع دے اتے، ایں الیکشن بلدیات دے اتے ختم نہیں کریندے پئے۔ ایں کمپین کوں اساں 2023 والے الیکشن تک ہی جاری رکھسوں۔ اور علاقے دے کیرھے مسائل ہن، ڳلیاں ہن یا ٹرانسفارمر دا مسئلہ ہے یا نالیاں نکاسیاں دا مسئلہ ہے، او انشاءاللہ اساں علی امین خان گنڈاپور کوں درخواست وی کریسوں تے اساں انہاں دے سامݨے ایندے بیان وی کریسوں کہ ساݙے علاقے دے مسائل ہن۔ اور الحمدللہ ساݙے علاقے دے بڑے لوگ محنت کریندے ہن اس بارے اور پی ٹی I کوں سپورٹ کریندے ہن۔ اساں ایں وی سی دے وچ پنج جنرل کونسلر ہاسے پی ٹی I دے۔ اور الحمدللہ پنجاں نے بڑا ہی اچھا ووٹ گھدے۔ کہندے جو اساں پنج وچوں ݙو منتخب تھئے ہیں، ملک عبدالرشید تے جی میں ملک جمعہ خان۔ تے الحمدللہ انشاءاللہ اساں اپݨے علاقے کوں بھرپور تعاون کریسوں اور علاقے دے کیڑھے مسئلے مسائل ہن میرے وی سی دے، وی سی آڑا دے، او مسئلے انشاءاللہ میں حل کریساں اور اپݨے علاقے آلیاں کوں نال رکھساں۔ اور انشاءاللہ اے ڳالھ اساں علی امین، فیڈرل منسٹر تک ہی پڄیسوں اور اساݙا آوݨ والا کیڑھا میئر ہوسی عمر امین خان گنڈاپور، انشاءاللہ او سارے مسئلے مسائل وی حل کریسی۔ اور انشاءاللہ اللہ دے حکم نال ساری جدوجہد اپݨے ذاتی مفاد کیتے نہیں ہے، علاقے آلیاں دے مسئلیاں کیتے جدوجہد ہے۔ اور انشاءاللہ 2023 والے الیکشن کول پہلے پہلے علاقے دے کم کیرھے ہن اساں ختم کر ݙیسوں، چاہے او بجلی دی شکل وچ ہوسی یا ڳلیاں دی شکل وچ ہوسی یا کیڑھے مسئلے مسائل ہوسن۔ انشاءاللہ گیس دا اعلان وی علی امین خان گنڈاپور کر چھوڑے، او ہی اساں انشاءاللہ ہر گھر دا گیس وی پچویسوں، ٹرانسفارمر وی لیسوں، ڳلیاں وی بݨیسوں۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال کسی قسم دا ایجھا کوئی مسئلہ نہ تھیسی کہ ساݙی پارٹی کوں نقصان تھیوے۔ اور اساں پارٹی کوں پوری سپورٹ کریندے ہیں تے انشاءاللہ سپورٹ کریسوں راہندے۔ اور اہل علاقہ دا اساں شکریہ ادا کریندے ہیں کہ جی اللہ حافظ۔